او مملکی مگر پتی سے حال کی چتا سو مسلمانان یای دا ہم مسئلہ دا چی اللہ سبحانہ وتعالی دی طرف تا اشارہ اکر پا دی سے حال کی ملشی چی تاسو مسلمانانی دا زمان پلاس کی دا دا خبر زمان پلاس کی دا زمان پس حال کی ملشو دا بازوی زمان پلاس کی نا زمان پلاس کی نا اللہ سنگوی مطلب دلتا داری چی تا غاسباب اختیار کا شاقی دلست دا خبر واضح ہے چی دا سڑے پا دین باندی مری تا غاسباب اختیار کا اللہ بدل توفیق درکی مسئلہ دا خاتمی اصل و بنیادی مسئلہ اگا آخر خاتمہ دا اس موتانا سیو درستا موتانا سیو جماعت کی موتانا سیو روجی نیسو پا دی بان یقین مساتا سنگ پی یقین مساتا پا دی اعتبار ساچی یعنی زر بس پا دی حال کی بمرمہ او دغز ما آخر خاتمہ نا آخر خاتمہ اس پتن لیکی کرنا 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 دیسی کی پزلکی سی سی پزلکی سی شپیتک کالا دا اللہ بندگیو کی او دق شپیتک کالا جی پورکی پا دق آخری ورزو کی مریو بی دینی تا ووڑی وغی دینداری ٹولا پرید ہم باقی کی مرشی او اعتبار حدیث کی در ازی اعتبار آخر خاتمی لده اعتبار آخر خاتمی لده او حدیث کیم در ازی چی تاسو کی او سڑے لگیئی دا جنتیانو کارونا کئی بلکل وی دا دا او دا جنت پا منز کی یو لیش یو سنگل فاصلہ پاتی شی تقدیر پر آمخ کیشی جہنم تا مختی و جہنم تا ننوشی حدیث کی در عزیز ہو سرا چی در سرے جنتی اعمال کئی خلق و تخکاری دیسی نو دیکی فائدہ شو چی خلق و تخکاری مطلب چی زلکی بل سا چل لے چی اللہ خود سا سرے ظلم نکی چی تلی گئی در جنتیان و کارون کئی پا آخری کی در جہنم تا ننباسی اللہ خودی ظلم نکی دا سڑے دا اعمال پا ظاہر کی نیک تھی زڑکی سے بیماری شتی چا اللہ سبحانہ وتعالی آغا جہنم تا ورنہ نویستو نو دا سی پزان بانی اعتماد و خاتمہ یہ رول چنز پیل حال خود اندار ایم کنا دا دیر کم عقل انسان طریقہ چی پا دی بانی یقین دا چی پیل حال برابر یما بلال غطب رابر غد خاتمی سپت رکی اخیر خاتمی دا دق بنیادی مسئلہ دا زکر چی تبا دا خبری ساتی پس سبا نیچی زوان شوی پا غیب بودا کی گی پس سچی بودا شوی پا غیب مر کی گی او پس سچی مر شوی دا قیامت پرزو پا غیر پاسی نو خلاصا و حاصل طول کمی ہو شو پس سچی مر شوی طول جون خلاصا دا قورست شپیتا کالا جون دی تیر کو او یا کالا دی تیر کلو اتیا کالا دی تیر کلو پا دق ورز با پتا لگی جی بس طریقہ با تمری او پا دی ورز با پتا لگی جی تا با پسر پاسی قامت تو بسا حال لگا صحابی چی دا او خراو لی دا حج پا دوران او مر شو رسول سلمی چی با دا خوشبو ملگا ہوئی او سر والا من پتا ہوئی اولی فَإِنَّهُ يُبْعَثُ يَوْمَ الْقِيَامَةِ مُلَبِّيَ دے دا قرآن پر روز دا قبر نرپاسی و تلبیہ بہوئی فسچ مر لے پا غیب رپاسی مر دے احرام پا حالات کی دشان شہید و ہر سڑے چپا کم عمل مر لے پا غیب رپاسی نو سوچ اگر دا آخری خاتمے کو جمع آخر خاتموں بسنگی دیسی خلقوں مشتی دام حدیث کی چی او سرے دا جہنمیانو عمال کئی او کئی او دا دا جہنم پا منز کے لگا پاسی لپاتیش نیکیانو تا مخشی توبو باسی اللہ جنت تنر باسی
حالانکہ دے بالکل نہیں دے شوئے جہنم چا توبو باسی توبو باسی اللہ جنت تنن باسی لکہ دا آغا صحابی آغا واقعہ آغا یو منزی چنو کرے اللہ دا پارا ایمان روڑو او سر تران جہاد لغزو حد پا موقع کی شریک شو جنگ چی ختم شو سرے مولو رسول صلی اللہ علیہ وسلم جنتی دے پلانے جنتی دے او یو موزی اللہ دا پارا نو کرے دا خیر خاتمہ دا چیرے دا وقت پوری دے پا کفر و پا شرک بانے دے کو ایمان قبول کو جنتی و پا نصیب وغیر پارا ہو جنگی دا جنت تلار خوچی و سرے طول عمر دا جنتیان و عمالو کی و آخر خاتمہ دا جہنمیان و پا طریقی تد افسوس خبرہ در سوچ خبر وَلَا تَمُوتُنَّ إِلَّا وَأَنْتُمْ مُسْلِمُونَ کوشش کوئی چی دا آخر خاتمی دا پارس محنتو کئی اس لئے چی آخر خاتمہ خو اگر پارس سو کم ما تدا پتن چی مرک کدر آجی دا اگر پارس تدا کولشی چی یو دعا گین دیری گوختا ہمیشہ اللہ تا دا اللہ نے دا سوال کو دا دعا گوالا دا اللہ نے چی اللہ زمان آخر خاتمہ پا ایمان سرک ہمیشہ پا دی دعا زانہ دت کا او دویم دا کوشش کوا ہمیشہ دا عبادتونو کولو نو کدا مرک دا دراغ پا عبادت کیو مسئول پا کن در ایمزان دا گناہون نساتا دا دی دا یر دی پس لکی چی دی سنہ آخر خاتمہ پا دق گناہ کیوشی لیے پیلم گورے لیے نشے تماشے کے بل سے گناہ کے اختے زرکی داراولا چی دی گناہ پا دوران کیم تمڑکے دیش دی گناہ پا دوران کیم ماتا اس طرح واقع گورے بین کرو کنو دی بوزک وقی کی تلتے او کس مڑو آو میرا اخپلوانو سر زم ملاوشو منو تازیت موتو کو بیا غوی چینا پروت تیلا دلتا پدے تلاجی کے او دیر وخیوشو او غوی چینا وخ بڑیر کی او پدبانی کیس تی خسک کیس تی خلقو زمان خلقو بیت دادی جی بس سنس شروع کی او ہمیشہ گناہ غچا تی ہمیشہ گناہ یو اداری تی یو حکومت تی خلق اخبر غلطی اگر نبیانی چی ما کم یو غلطیش تی کہ ہر سوشی خود ظلم ہمیشہ دے مظلومی ابل طرف سی اگر ظالم دے انسانان و فطرت تی دیس ایسو میں نوکڑی غریب وزا سی وزداوی قانونی کاروائی ہو لیو دیکھ کاروائی تسو صورت تسلیم مرل بیچ معلوماتو شو ما تبیا نورو کسانو ویلتا خپلو خونی شو ویلتا چی دے چرت دےو نوکر اسرہ پیل پی نئی بو کہ سب بلا بو داغی سرے لین دینو دے علت داغی خوالہ تلو اور داغی سرے زینہ کولو زینہ پا دوران کی مر لے دق دے داغی سرے لگیاو چی لغلو کوروالے زینہ داغی سرے کولا اور ساتھی ہوتے ہیں اس پر دماغ دا کیس ہے جی دا کیس بسا پاکی دا سی چل لے سخی سر الغرز دی سی مرگونہ بکیمشتی اندہ سر اللہ لسے جواب ورکے دو پا دغی را پاسی پا دغی مرد پا دغی را پاسی سرو جی نو دا خو آخر خاتمہ دی سب پتہ لگی دا دا پتہ خو لگی دا کنی چی دا کار دا گناہ دے دا پتہ لگی دا کن یوا دا کار دا گناہ دے دویمہ ما تا پتہ دے چیزا ما دا سا دا و تو پتہ نیشتی نو چی پتہ نیشتی دا سا دا و تو او دا کار دے دا گناہ نو کی دیشی چی دے ٹنکی ساوزی نو زانتی ساتا زمان پا دی بنی او بیان دے اغاو او ری او دلتا اغاو گے تفصیل نیشو کولے آخر خاتمہ پا ایمان سرا دا غی اسباب او دا غی دا پار بسکی او سبا نکے او بد خاتمہ دا غینا بزان سنگ ساتھی علتا مکلول تفصیل کرے اللہ سبحانہ وتعالی زمان آخر خاتمہ پا ایمان سرکی اور اللہ سبحانہ وتعالی دنیا نا زمان گا آخر نی خبر لا الہ الا اللہ وگرزی
الله سبحانه وتعالى دې موږ له مرګ په وخت کې راولي چې رب العالمین زموږ نه راضي او الله سبحانه وتعالى دې موږ د مرګ پورې توحید او سنت باندې قائم او دائم لري.